السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء۔ إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون۔ من جاء بالحسنة فله عشر أمثالها، ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون۔ قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ قوم ءِ شیردلیں بچ و شہبانکیں دتگ و مئے مہروانیں مات و گہاراں۔ إن الذين فرقوا دينهم، ہما کسان کہ بہر و حصہ کرت و چنڈ چنڈش کرت و کپ کپش کرت، رمب رمبش کرت وتی دین۔ فرقوا دينهم، اول وتی دین ءِ تہا بہر و تقسیمش کو، پدا رمبانی سرا بہر بوتنت، گل و گروہانی سرا بہر بوتنت۔ وكانوا شيعا، پدا بوتنت رمب رمب، شیعہ یعنی گل، گروہ۔ لست منهم في شيء، اشانی ہچ کاری ءِ تہا تو گون نہ ئے۔ تئی دین و تئی دینداری و تئی خدا پرستی چہ اشانی اے رسم و راہاں ہچ یکے ءِ پیم و ڈولا نہ ئے۔ إنما أمرهم إلى الله، اشانی فیصلہ و پدا اشانی شر و گندگ و اشانی راست و ناراست ءِ فیصلہ آ اللہ ءِ دستا انت۔ نو سوال اش انت کہ اے کیا؟ إن الذين فرقوا دينهم، ہما کہ وتی دینش بہر بہر کرت و پدا گل و گروہانی سرا بہر بوتا، اے کیا؟ اول یہود، پدا نصرانی، و پدا مشرک۔ یہوداں ہم وتی دین ءَ را بہر کرت، لہتے حکمش زرت و لہتے یلہ اش دات۔ عیسائیاں ہم ہمے پیم کو، لہتے حکمش منت و لہتے اش نہ منت۔ مشرکاں اے پیم کرت کہ لہتے ءَ بتی، لہتے ءَ روچ، لہتے ءَ ماہ، لہتے ءَ شپ، لہتے ءَ تہاری، لہتے ءَ روشنائی، یکے ءَ درہچے، یکے ءَ دارے، اے پیما بہر بہر و رمب رمب بوت۔ اشانی ہچ کارا تو گون نہ ئے۔ و ہمے پیما اے نکتہ چارگ لوٹی کہ اسلام ءِ بنیاد و یک کلمہ ای، کلمہ لا الہ الا اللہ۔ اے کلمہ لا الہ الا اللہ ءِ بنیاد اللہ ءِ کلام و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل ایں۔ اللہ ءِ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی دائرہ ءِ تہا ہر چیزے کہ ہستیں آ یکے۔ چہ ادا اگر پدر بوت، گڑا یکے نہیں، آ دگرے۔ گواہی وترا ہر پیمیں نامے بدنت۔ و آ ہم ہمے زد ءِ تہا کیتیں، خدا مکن اگر اے ہبر بہ۔ عقیدہ و اعمال چہ اللہ و اللہ ءِ رسول ءِ طرفا اہتہ و گیشتگاں پہ کل امت ءَ۔ اشانی تہا کمی و گیشی نے۔ عملانی انجام دئیگ ءِ تہا سلیقہ ہست۔ یکے حنفی ایں، یکے شافعی ایں، یکے مالکی ایں، یکے حنبلی ایں، اشان تو غلط گوشت نہ کنے۔ اشان تو چہ حدا در کرت نہ کنے۔ اے تمامینانی گورا اللہ و اللہ رسول فرمان و ارشاد گرامی موجود ایں و اے اسلام جہانگیر و جہاندار بوگ دلیل ایں۔ عقیدہ یکے، کلمہ لا الہ الا اللہ، سورہ اخلاص بنیاد سرا، و لیس کمثلہ شیء، ہما آیتانی ہمدپیا۔ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول ایں، رسالت و ختم نبوت عقیدہ و ایمان پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے حدود تہا تمام جائز۔ اے فرقہ نہ، اے تمام یک اسلام۔ تو لست منهم فی شیء، آیانی کارا ترا کار نے او محمد صلی اللہ علیہ وسلم و رسول اللہ۔ انما امرهم الی اللہ، آیانی حکم اللہ گورا کیتیں، ثم ینبئهم بما كانوا يعملون، پدا اللہ وت آیانا حال داں آیانی کرتگینانی۔ شمے کرتگینانی تہا چی شر و چی گندگ۔ چونکہ دین اللہ و اللہ رسول کلام و شریعت ایں، پمیشا من جاء بالحسنة فله عشر امثالها۔ ہر کسی کہ اللہ حکمانی مطابق یک عملی کن، یک کار خیری کن، آئی مز یکی پہ 10 ایں۔ و دگہ جاہ ہم فرمان ہستے کہ واللہ یضاعف لمن یشاء۔ اللہ رب العزت پہ ہر کسا کہ اللہ مرضی و منشا و مہربانی ببی، یکی پہ 10 ہم گیش کن، یکی پہ 10 نداری۔ ومن جاء بالسیئة فلا یجزی الا مثلها۔ و کسی کہ اللہ نافرمانی عمل بیاری، ناشری بیاری، گناہی بیاری، گڑا آئی گناہ چہ اندازہ ایں، ہما اندازہ ایں آرا سزا رسی۔ آ پیم آرا سزا رسی کہ وهم لا یظلمون، آیانی سرا ظلم و زور ہم کنگ نبی۔ آیانی سرا اگر سزائی کیتیں، گڑا آ سزا ہمایانی گناہ بالکل قیمت سزا ایں، نہ کم نہ گیش۔ شرک گناہگار آرا چست کنگ و تچک دوزخ دور دے۔ ابد الابد آئی سزا ہمش۔ چہ آئی کمتریں درجہ گناہاں کہ مثلاً کسی پہ شرط ایمان اللہ و اللہ رسولانی سر بوتگی بلے گناہی ہستاں، آئرا ہمائی گناہانی وزن سزا رسی۔ و اگر اللہ آئی ار توبہ توفیق دنت و آئی توبہ قبول کن، آ ہم ختم کرے۔ و اللہ اگر بلوٹیت آرا گرفت مکنت، آ ہم اللہ مہربانی۔ لیکن اللہ قانون تہا اے ہم ہستیں کہ کسی کہ سلی و گندگی کاری، فلا یجزی الا مثلها، اگر آرا سزا رسی، گڑا ہمینکہ کہ آئی گناہ انت و آئی ناشری و ناجائزی، ہمینکہ گناہ رسی۔ وهم لا یظلمون، آیانی سرا زور و زیاتی کنگ نہ۔ و تئی رسول صلی اللہ علیہ وسلم اشان بگوش کہ آ راہ و رہبند کہ شما وت جوڑ کرتگ انت، شمئے پتی و پیروکی رسم و رواجی کہ شما دست گپتگ انت، شمئے خیال انت کہ ہمے پہ شما شر انت، بگوش آ پیم نہ انت کہ شما گوشے، قل اننی ہدانی ربی الی صراط مستقیم۔ حقیقت ایش انت کہ منا منی پروردگارا راہ شون دات، منی راہ پیش داشتا، منی رہبری و رہبلدی کرتا منی ربا، الی صراط مستقیم، تچک و راستیں راہے گورا۔ دینا، اے دین کہ منا گونی یک دینے قیما، تچک و راستیں، ہچ شک و شبہہ و اے خبرے باننی کہ اے چیا چوش۔ اگر چیزے حرامیں، آئی تو وجہ زانت کنے۔ اگر چیزے حلالیں، تو آئی سبب زانت کنے۔ اگر یک کارے ترا کنگی ایں، آئی حکمت ہم تو زانت کنے۔ اگر نہ کنگی ایں، آئی ضرر ہم تو زانت کنے۔ اے بوت دین قیم۔ و اے راست و تچکیں دین چونیں دینے؟ پدا فرمان کہ ملت ابراہیم، اے ابراہیم علیہ السلام راہ و رہبندے۔ ابراہیمی کشک انت کہ روت۔ ابراہیم ہمے راہ را شمارا پیش داشتا و اللہ حکمہ اے راہ ابراہیم پہ شما پچ کرتا۔ اللہ حکمہ، اللہ ابراہیم علیہ السلام را ہمے عقل و ہمے فراست و ہمے عقیدہ و مارشت داتا۔ و ابراہیم چونینی بوتا؟ حنیفا، چہ ہر سلیں عقیدہ و مارشتاں یک گور و اسلام طرفا آئی دیم و توجہ بوتا۔ چہ شرکا، چہ کفرا، چہ بدعت و خرافاتاں، ہر چیزاں دور و چہ اسلاما نزدیک و قریب۔ وما كان من المشركين، و ابراہیم مشرکی نبوتا، شرک کنوکی نبوتا ابراہیم۔ تو اے دین و اے نظام و اے قانون و اے شریعت اللہ آورتگین و اللہ رسولانی آورتگین و سر کرتگین دین و شریعت۔ ہمشی تہا شمئے دین و دنیا کامیابی ایں۔ آ مردمانی راہ نہ کہ چہ وتا دین آرش بہر و چانٹ کرتا، یا مشرکانی پیما کہ مشرک دنیا تہا تمام پہ شرک آیانی معنی یکے، بلے شرک طریقہ آیانی ہر یکے دور آئیں، یکے مظاہر قدرت عبادت کن، سجدہ کن، یکے بتی جوڑ کن تو ہمارا، یکے گواتے، یکے ہورے، یکے چیے، یکے چیے۔ لیکن الہ واحد یکیں اللہ ہیں، و ہما یکیں اللہ شمارا بندگی کنگی ہیں کہ آ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیں کہ راستیں راہ سرائیں، تو ہمیں راہ سیدنا ابراہیم علیہ السلام و تمام نبی و پیغمبرانی راہ ہیں۔ گو ہمیں دانکا مرچیں دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات و اے دمان و قطرہ ہمیں شمئے آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.